السلام عليكم البنات، جيسبر راكم كامل لاباس. اليوم جبت لكم السله تاعي وجيت اليوم راح نوريكم لا كوليكسيون تاعي نتاع لي روج ا ليف. دونك كيما قلت لكم اليوم راح نوريكم لا كوليكسيون تاعي نتاع لي روج ا ليف. جو سي با، بالك كاين اللي يقولوا لي عندك بزاف، كاين اللي يقولوا لي عندك شويه. ان توكا انا نحب لي روج ا ليف، سون مي بريفيري لي روج ا ليف. وقبل ما نبدا لا فيديو حابه نقول لكم ما تنساوش تابونيو في لاشين تاعي وديروا لي دي لايك على لي فيديو تاعي، وتقولوا لي ان كومونتير اسكو نتوما فو كوليكسيوني لي روج ا ليف ولا لا. لا انا بيرسونالمون تبان لي الحاجه اللي نشريها بزاف في لو ميك اب هي بيان سور لي روج ا ليف. دونك حبيت نوري لكم واش عندي كامل في لي روج ا ليف فيت في، ما عادش نطول على شاك روج ا ليف باسكو فريمون يونا بوكو. هادي ستا ريسيت فوق شويه هنا. بون نحي. دونك نبداو تو تافي مع لي هادو اسمهم قولوا لي يا ربي لي بوم ا ليف. تاني نحبهم بزاف، سورتو هذا لابيلو سي مون بريفيري. يا ربي شوف بيه خسر لي تلمو راهو قديم. سيغمون تكون بنتي لابت لي بيه. هذا لو تقول هذا الغوج الاف تاعي، بنتي على 4 ans وبدات ان سانتيريس لي غوج الاف. دونك فوالا هادو دي بون مالاف. نحبها بابا لو ماجيك. شكون ما يعرفش لو ماجيك؟ انا لو ماجيك هذا نخدم به مام كوم ايتون اون باز. دايما نديرو جينيرالمون اون بتيت كوش هو الاول باش نكون سيغ بلي الغوج على ميم يتنحى لي تقعد اون سارتان كولوغاسيون في لافر تاعي. نديرو مع لي كولور لي نعرف بلي ما يشدوش بزاف. هذا سي تاع ميلتد لي لا كونتر فاسون بيان سور، ماشي لو فري تاع ميلتد. ميلتد تاع تو فيست. فوالا لا كولور هادي سي بيوني، مي فريمون إلي بزاف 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 شباب ويشد كاع لا جورني. إلي مات ou il ne s'effrite pas vraiment, mais vraiment il y aura gars la journée. Donc il y a 450 dinars. Nous avons hada une ta golden rose. Hada c'est le numéro 120. Haouli qui fait j'ai. Voilà. Et hop. Il est crémeux. Oui, c'est Tani hada. Hada c'est le rouge parfait. Une ta ever beauty. Bon, hada chez tout balak 400 dinars. Ça déchire tout 250 dinars. Oh voilà, qui fâche, j'ai. Hop, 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 rassemblez. Ma hapchi abat. Ma hapchi abat. Ah voilà. Donc, Hada, c'est le fameux le mat nta not. Hada li andi numéro. Chan numéro Hada. 402 ou un petit d'accord numéro 401. Sont des nudes parfaites. Zef, je bin hado nta mat. Ta note. Voilà, hada. Hada n'habou bzef, hada doulani. Ou hada, chouïa, pas vraiment, mais quand même, il est magnifique. Hado diro, sebrine elef, tmanine elef, ça dépend qui fèche plurohum. Donc, hadou, ce sont mat. Hadou, les deux sont crémeux. Hada mat ou hadou zouj mat. Moi, je t'ai dit, Andy, ta pharmacie. Hada, il est super, super shiny. Zafi brillé. Chouffou. Tu peux faire, voilà, c'est un rose. Ta pharmacie ou la pharmacie, je sais pas. Et le numéro de je sais pas, il a le numéro de 6 ou le 9. 60 plutôt. Mais j'ai fait le numéro de 60 ou la 09. Mais bon, il dit que la couleur est yellow. Andy Hada, ta flormar, t'as dit chouffou cloche à la roue Hada. N'hab nommé, mais Hada, le premier rouge à lèvres, les serrito, fihiati. Ou n'hab vous, bzef, bzef, bzef. C'est un genre violet. En tout cas, Andy, comme une photo sans flash. Ou Hada, j'ai pailleté. نكملو مع هذا نتاع ميبيلين. هذا غني بزاف بزاف شباب. هذا لا كولور تاعو اسمها مانيتيك كورال. سي لي كولور سانساسيونيل
كيشوفوا لا كولور تاعو شحال شابه سور لي لافغ بزاف بزاف شابه لا كوم كي تشوفوها هكا تهيبوه مي سور لي لافغ سورتو في لا بيريود كي تكونوا برونزي بزاف شباب هاد لا كولور. تاني عندي هادو لي زونسيان تاع ميبلين توجور تاع جيم ميبلين عندي لو غرونا بروفون اي لو سوريز هذا تشوفوا لا كولور تاعهم مبقاليش البلاصه هذا سي لو غرونا بروفون وهذا لو سوريز دونك فوالا هادو جايين كريمو ويشدو très très bien mais malheureusement je pense que hado qadem tani ou je pense pas que tlqouhom lqitouhom ghir chrouhom ma tindmouch alihom fli gloss ana depuis le temps je ne suis pas trop gloss mais quand même hado je suis fière aussi ou mazalo hado nta l'oréal les super shine je pense ou sinon les lip shine les super shine et les couleurs tahom chabin bzaf voilà ahdirna هادو دي غلوس وهذا واش عندي دي غلوس انا جو سوي با ترو غلوس فوالا هادو ماشي تاع تو لي جور باسكو سا سون بايتي مي لي بايت تاعهم دوري ارجونتي دونك عباسي ماشي تاع كل يوم. تاني هذا عباليش كاع هذا واش شريتو مع شي جو هكا الو وكان فيه هذا واستعملته بزاف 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 كريمو وشايني بزاف شوفوا شحال يبري انا هذا كنت نديرو في لو سونتر كي ندير ان روج الاف هذا نديرو في لو سونتر جوست بور افوار ان فوليوم في لي لاف تاعي. عندي هذا نتاع ايفر بيوتي سي لي زيميتاسيون نتاع كيت شريتو 200 دينار تنستان نيود هاوليك وهذا سي نيميرو 137 نتاع ايفر بيوتي وهايل الي كريمو مالغري كي الي كريمو ويشد بزاف كاع لا جورني انا هذا دايما رانيتو في الصاك تاعي باسكو جو تخوف بلي وين ما ندير يجي مع كاع لي رو يجي كاع مع لي ميك اب يجي نامبورت كومون ديريه سي جوست بو بوا فوار ان روج ا ليف وخلاص. غادي واحد هذا تاع نوت تاني ستانيود هذا سي لو كاندي نيود ريتش كولور ليبستيك وشنو هادو ما يشدوش لا كولور تاعو شابه وشوفوا شحال بيغمونتي جوغ غير ان سول باساج شوفوا بارابور هذا ان سول باساج فريمون الي بيغمونتي وشنو بلوخ في روح مي يل تيان با ماشي فيسكو جوغ خفيف دونك دايما هذا ترفدوه معاكم و او فور ا ميزور ديرو دورون لا جورني. يبقى لي هذا نتاع كولور ريتش نتاع حتى لوريال فوالا شفت لي هذا ثاني هايل بزاف هاد لا كولور شفتها في لبستها بلوتو لبستها دايرتها جيجي حديدي وعجبتني بزاف رحت شريتها ديراكتومون سي لو نيميرو قلت لكم بيج نو فوالا شوفوا شحال شباب بزاف بزاف شباب جادور هاد لا كولور هادا شريتو 1100 دينار حاجة كيما هاكا و هادو تاع اشيان هادا سيت ان روج ا ليف اونتر تان سيت ان فارا بوبيار تاني كريم و ميشدش بزاف هادا عندي دو كولور مي باش منطولش في لا فيديو درت غير واحد دونك هادا هو هاوليك وشنو تمتمي راح راك تشوفوها غير جو صباعي فريمون ليجيرمون اي راه حدا ما يشدش كاع لا جورني و الى توندونس باش ينشف شويه لي لا دو كو نستعملو بوكو بلوس كوم ايتان فاراجو جو تروف كي لي بوكو ميو ادابتي بور اتر ان فاراجو كان روج ا ليف دروكا نبقاو مع لي كيكو لي كيكو جيسبر تكونو شفتو لا روفي تاعي لي برودوي كيكو لي شريتهم الى ما شفتوهمش نخلي لكم لو ليا اون با دانفو روحوا شوفوا واش شريت من عند كيكو الوغ عند كيكو كان داير بروموسيون شري حاجه ودي لا دوزيام غراتويت دوكو انا شريت هاد الزوج وديت هاد الزوج شري زوج هادي شتها 10 اورو هادي 17 اورو 7 اورو بلوتو
Donc, 17 euros, je suis gars. Alors, maintenant, les rouges à lèvres, on fait tout la palette. Les rouges à lèvres, je suis là. Outre le Gossamer Emotion, c'est un Creamy Lipstick numéro 128. Oh là là. Et, je fous la couleur. C'est pratiquement la même chose que la Golden Rose, les Little Comme Gaffe début. Ouchno, je fous. C'est un très joli cerise. Mais je fous, il est pigmenté. Les rouges à lèvres Kiko sont connus. C'est une tuerie. Donc, la double. Le deuxième, c'est la même gamme. Tu as les Creamy Lipstick. Andy, le Gossamer Emotion numéro 107. Et c'est un rose nude. Même comparé ma hada ma internet ou la internet pas internet non mais c'est couleur li and donc avec hada nta kiko ou hado sans crème en même temps fait un des petits paillettes mais vraiment mais c'est حاجة اللي تبان بزاف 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 من بعد نروحوا لهذا هذا le numéro 301 c'est le Velvet Passion Matte Lipstick, adossant des rouges à lèvres mat ou schlitz, le rouge, tout simplement. Le rouge, allez, je pense que n'importe laquelle, il est Redcon, un graphe, la collection Terra. Donc, Andy a ta Ever Beauty, la signature fondée, Andy a ta Ever Beauty, ou Hada Nita. Et c'est pas la même chose, hein. Hada 200 dinars, ou Hada 1400 dinars, c'est pas du tout la même chose. Vous voulez acheter une femme, j'ai une aimantée. Donc, je me dis, hop, ce sont aimantées. Et le coup de cœur, le meilleur pour la fin, il y a la palette, Kiko, Choufou, les couleurs de Sira. Il y a plusieurs, il y a numéro 1, 2, 3, Adilien, c'est numéro 1. Donc, ça, c'est mon Smart Lipstick, palette, les palettes plutôt. Il y a 10 couleurs, plutôt 9 couleurs et un genre une cire. Et croyez-moi, aide les couleurs et je dois gagner la journée. Gagne la journée où les couleurs ado y'a pas d'eau. Donc voilà, je me dis comme je retourne. Ou ben, j'ai vraiment un petit pinceau à cas ou aide les couleurs, mais vraiment, mais je fous. Je vais donner une deuxième couleur, je ferai du mieux. Voilà. Vraiment, un étoile d'Ihadi, ça t'aura fait ça comme, ça t'aura fait la prochaine de maquillage, ta comme. On me dit, je te fous, moi la comme. Donc, il m'a coûté comme si un 9 couleurs. Ce qui vous permet, ben, je dis, soit la couleur, soit vous mélangez. Hein, des fois, ça m'arrive, oui, je mélange les deux couleurs. Et j'aurai toujours une couleur li maquillage. Donc voilà, il y a la collection Terry, le rouge à lèvres. J'espère que la vidéo est cool. J'espère que blackle, parce que si je vous aime, faites la vidéo, parce que les rouges à lèvres, ben libli, il y a le حاجة اللي نشوفها بزاف. نهضر على روحي انا لي روج على كل نمشي ما كاش مره خرجت ما شريتش ان روج على قولوا لي الا نتوما تاني كيفي تشرو بزاف لي روج على ان توكا هاد لي ان بتيت كوليكسيون نتاع روج على مالغري مازال خاصني دو روج على فلورمار مش عارفه وراهم مازال خاصني واحد ان لوريال عندي واحد ان ماك راهو في البيرو تاعي عندي في هذا كازا بيوتي ان دوزيام كولور راهي عند مامير و هادو اللي متفكرتهم مي جون سوي سور كو مازال عندي دي روج على ليف كالكو بار في لي ساك ديالي ولا جو سي با وين يكونو مي بون هادو اللي كانو في الرونجمون ميك اب نتاعي دونك ما عليا غير نقولكم تهلاو في رواحتكم ونتمنى نكون خفيفة كنت خفيفة على قلوبكم و سلامة باي باي